اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا وشفاء صدورنا والنور أبصارنا وجلاء أحزاننا وذهاب همومنا وغمومنا. اللهم اشف مرضانا ومرضى المسلمين واغفر لموتانا وموتى المؤمنين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم. الله تعالى سكن بشمار حمد وسنة درود وسلام برزات قدس حضرت محمد الرسول الله صلى الله عليه وسلم رسول اکرم صلی اللہ علیہ وسلم دی سیرت کس بارس منز سپود پتمی مجلس اندر یمی کتی ہون تذکر کی کت پتن کر نزول وحی بعد دعوت و آغاز حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ دعوت اس آغاز ایامن منز اکثر پوشید دعوت ام بد اس بے یہ زیادہ پہن انفرادی دعوت یعنی چوری چوری دعوت اعلانی طور نکیں بے اکی اکی دعوت چونکہ ان جماعتو جمع گسنی ممکن اس آغاز سندر کت پر دہان کنی جماعت اسمز دعوت تو حکمت سان رود پوشید پٹ بے اکی اکی سمجھا بان حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آغاز دعوتک لب لباب و سیحی یا یوہنا سقول لا الہ الا اللہ تفلحو کہ لوکو تو ہی دیو گواہی کہ اللہ تعالی چھو واحد معبود برحق تم سزی اس شو بی عبادت تو ہی گسیو کامیا توحید اج دعوت اس آغاز اج دعوت حضرت سرور کائنات صلی اللہ علیہ وسلم ہنس مگر سپود تی یہ پرہ زمانس منز اللہ تعالیٰ سند یہ کلم بے ات کن دعوت دن والن ہند معاملہ سپدیومت اس تہ پیغمبر اللہ تعالیٰ ہن مبوس کور یل تہ تم دعوت دس پنس قومس تمن ستن سپد یمے تکالیف انکارک پیو اکثر سامنے کرون مختلف قسم کن مشکلاتن ہن پیو سامنے کرون انبیاء و مرسلین علیہم الصلاۃ والسلام. انسان سے تعجب گسان کہ یمزن کفار و مشرکین یمن دعوت دس حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم او تمن اوسن اوتامت کان ذاتی طور اختلافا یا کان شکایت تھا رسول اکرم صلی اللہ علیہ وسلم نس بارس منز کان اختلاف یا کان شکایت اس اللہ تعالیٰ کرین رحم ولا یعوذ باللہ کم تم کیا دبہن کہ یم چھ یمی انداز غلط یا یمو کور یمی جائی کان غلط فیصلہ یس کان شکایت اس تمن لوکن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نس بارس منز ام پت انسان یہ سوچان کہ یلی تمو دعوت دس سری لوگ ات کر لبیک مگر پریت جمعہ اندر سے بوزان من یہدہ اللہ فلا مضل لہ یس اللہ تعالی ہدایت دی تس چھ کانہ تہ وتھ ڈالن وول رب العالمین تھوین اس ہمیشہ ہدایتس پہ ومن یضلل فلا ہادی لہ یس اللہ تعالیٰ گمراہی پیٹھ تراوی تمس چھ کانہ تہ وت ہاون وول اللہ تعالیٰ دین اسہ پریت قسم چہ گمراہی نشن نجات. ون یس زن معاملہ سپود محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ست یہ چھ قرآن کریمس اندر تہ درج صحیح احادیث مبارکن اندر تہ درج کہ کمہ قسمک ورتاؤ ہو کفار و مشرکین او محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سے یت اندر
آخر روایت چھے صحیح بخاری و صحیح مسلم اس اندر اللہ نازل گئی آیت وانذر عشیرتک الاقربین پنن نزدیکی رشتہ دارن کرو حض خوف دم کھوچن حض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم گو حکم چھ حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دعوتک نظارتک نظارہ سے چھ مراد کہ تو کھوچن ویوکھیم کہ اگر نیم رب سن دین رب سن توحید اختیار کرن اند خاطر چھ عذاب دنیا اندر تہند خاطر مسائل آخرت اندر تہند اہند خاطر مشکلات یم ڈرو امہ نش بالخصوص آو یہ حکم دن ات موقع پہ زن اس پتم لٹ عرض کور کہ کت پہ دت رفت رفت مختلف طبقن دعوت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آیت کریمہ اس وچان یمک تعلق چھ پنن نزدیکی رشتہ دارن دعوت دنک یہ حکم چھ یت آیت کریمہ اندر اللہ تعالی بیان کر یلی آیت نازل گئی درائے صفا چھ پہاڑی پہ حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم چونکہ چھ مکہ مکرمہ اندر سوئی صفا چھ پہاڑی سوئی چوٹی یہ پہ سائی چھ یوان حجس عمرہ اندر کرن مروہ استام صفا مروہ یہ معروف چھ اتھی تھزرس پہ یل کھت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اتھی آئے آواز دنو یا صباحا یا صباحا ستن چھ مطلب صبح گھو جامع حالانکہ لفظی طور ہیکو اے صبح مگر معنوی طور چھ ام سے مراد کہ صبح گھو جامع یت آلوس پہ گھو ونکن سی فوراً جامع یل قریش جمع گئی امہ پتہ کیا دعوت دیوان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یا بنی فلان یا بنی عبد مناف یا بنی عبد المطلب پنن قریبی قبیلہ عبد مناف استن یا عبد المطلب استن اندن خاندانن یہند ناو ہت اندن اولادن تو ذریتن ناد دیوان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم امہ پتہ کیا ارائیتکم لو اخبرتکم ان خیلا تخرجو بصف هذا الجبل معروف زن بار بار تو بوز مت فرماوا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پنن رشتہ دارن پنن قرابت دارن پنن خاندان کن قریبین تہذ کیا رائے چھ اگر بہ تہ خبر دم کہ یت پہاڑی پتمہ طرف چھ تہ خلاف اخ لشکر پکان اخ جماعت پکان اخ شاہ سوار اخ سوارن ہن جماعت پکان اکن تو مصدقی تو کروا میں پاس یہ تمہید محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم گڑے نا میون چیت پہ تھی گڑ وچو گڑ بنیاد یہ زمین ہموار کرن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دعوت اس خاطر بے حجت قائم کرنک طریقہ اپنا تاز یل تم مانن یمن پزر تیل اہندس پزرس تم پس کریں کم وتھا چھن تیل تم کی انکار اوے چھ حجت قائم کرنس خاطر بی تہند دل تہ تیار کرن خاطر یہ تمہید کران محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جواب کیا اس ما جربنا علیک کذبا اس نیشن تہی تہندس بارس من زہ اپز لوبمت اس تجربہ گومت تہ نشن اپزک زہ نسا بی سوا یہ گڈنچ دعوت یمن قریبی رشتہ دارن دیوان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم امہ بروٹک اس تم بیان کران اور جواب اس نسا تہ نشن زہ اپز وچمت یہ کم زمانک یم کران اس تہ تہندس دورس من یا تہ نشن زہ اپز وچمت ظاہر کت کہ ات اندر گڈنک ژتجی وری ما قبل نبوتک زمان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یل ون پزر کس بارس من آیات نازل گمت نہ احادیث مبارکہ
ناشوین ابزی کس مذمت اس مزنا آیاتی تنا احادیث وین نازل گمت مر امساتو حال تیشو دشمنانی دینن حزی زبون یمشت شہادت دیوان چی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نیز بار اس مز کی نہز اس شن تو دز بار توہی نشن زہ شن اس اپوز لبمت یا اے محمد صلی اللہ علیہ وسلم. مگر وہ ییم سات وچان اس نشن چی آیت موجود لعنت اللہ علی الکاذبین اپزیار لعنت اللہ تعالی اس. مگر تم باوجود چن اس اپوز ون نشن اپوز ورتاو نشن پات روز قرآن و سنت اندر یود بیان پوز پز کس اہمیت فضیلت کس بارس مز تو ابز کس مذمت کس بارس مز تم باوجود چن اس تم نشن پات ہے ہوا. اس لیے ضرورت چھ سمجھنچ کہ کت تھکان وچھو کت پاٹھ دس قرائش ہو دشمنان دین چھ ونیم تو یوت زن برو کن تمی مزید اظہار تہ گو ات نسا. مگر ام باوجود تم دا شہادت دیوان کہ اپوز چھ ونمت محمد صلی اللہ علیہ وسلم. ام پتہ فرماوا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یعنی اچھا گو تہ چھو نہ مینش زہ اپوز وچمت بوزمت آز تہ ون با اپوز. ام پتہ کیا فإنی نذیر لکم من بین یدی عذاب شدید یل تا یہ قبول کرو کہ میں نشن چھن زہ اپوز درامت تیل بوزو تو بچو سو تو اکی بڑی عذاب نشن کھوس ناو نہ خطر سوز نہ آمت. یہ عذاب کیا چھو یہ دنیا و آخرت کا عذاب کس خطر یس انکار کرے دین حق اس توحید و رسالت اس. اور کیا اس جواب و تام چھو تو وچھان کہ اس چھن تو نشن زہ تہ اپوز لبمت. مگر وان وچھو ابو لہب سن جواب تبن لک نعوذ باللہ ثم لا یعوذ باللہ تباہی اس نے برباد گس ولا یعوذ باللہ اما جمعتنا الا لہذا ذکرتا صرف ات پر جمع یہ کس کتھا اس جمع کرن ات پر نیا زمانہ اس مست واریا لوگ الا یشب مگر علمیا توحید و رسالت اس کا تھیلا اس تم دپن پنس پانس مسلمان ونت یہ کہ ہے تو ام ورنہ بیان کتا یہ کس مضمون تلو تو یہ ابو لہب سن طریق کہ رسالت کس کلامس تو توحید کس کلامس دب تم حالانکہ سہ تس اللہ تعالیٰ پہ ایمان تاوان گھے سارے پتہ سہ اللہ تعالیٰ سند انکاری بے اکثر و بیشتر قریب قریب سری کفار و مشرکین تم ایس اللہ تعالیٰ پہ ایمان تھا مگر تہد ایمان کیا اس سہ قرآن کریم اندر آن تمی تفاصیل تہ پم تم پن انداز تک ایمانس تشریح کر پن انداز تک ایمانس ٹر وت کڑان شرکچ یہ زن ات پہ یا زمانس مز رائج بلکہ بعض جائیں درائس تم برو رب کر سارے تمام قسم کیو گمراہی نشن حفاظت. ام پتہ درو یہ ابو لہب یہ ونت کہ کیا اوئی خطر اس جمع کریں کور اللہ تعالیٰ نازل تبت یدا ابی لہب وتب گو دعا یہ بد دیوان ابو لہب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم چھ خاموش تکیاز تہذ یہ دعوت یہ اللہ تعالیٰ سند خطر اللہ تعالیٰ سنز تیل کر اللہ تعالیٰ دعوت پان حفاظت اللہ تعالیٰ کر ام دعوت کن دشمنن ہند پان قلا قما. ام پتہ دیت اللہ تعالیٰ جواب تبت یدا ابی لہب وس پے ات دشوئی ابو لہب سند و تب بے گو پان چ ہلاک و تباہ و برباد ما اگنا عنہ مالہ و ما کسب پنن مال بے پنن کمائی یس نہ کہ بکا سیصلا نارن ذات لہب گرکھ دونس نارس اندر وات ان کری ومرأته پن زنان ہت ہما لت الحطب یہ زن زون سارن واجن اس کہ سو دوب کہ ات اندر تم کنڈن ہن تذکر یہ سو انان اس تکلیف واتن خطر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فی جیدہا حبل من مسد
مضبوط رضی اسگردن اندر تراون ابدیو کرن واری دی جہنم رب العالمین کرین یا دین مبین است توحید و سنت اس پان ان حفاظت پرہ زمان اس پانس الیم آیات نازل گئی ابو لہب سنس زنان ام جمیل بنت حرم یہ ام پت کران حالانکہ گوز گسن وان تنبیہ کہ اللہ تعالیٰ ہن کور وحی نازل مگر سو کر سو یس اس ایمان کی دولت سے جنا سے فیض یاب گومت چونکہ یہ ون کفر چ انی گڈ اوئی کن تن چھ یم سات سو بوزان چھ سو چھ دپان اور شعرن اندر مزمم ابینا ودینه قلینا و امره عصینا مزمم ابینا مزمم چھ سکران ناو یت اس مرو رہ سارن بر لقب ونن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم محمد گو یس سٹھا تعریف کرنا آسن آمت کرنا آسن یوان کرن ین مزمم گو یس سٹھا مزمت آسے کرنا آمت یت پٹھن بگوڑ امی ابو لہب سزی کاندارنی محمد صلی اللہ علیہ وسلم ہندی اسم گرامی محمد از بنون مزمم ولیاذ باللہ دبن مزمم ابینا اسکور انکار مزمم اس و دینه قلینا اسکور تم سندس دینس عداو ترو اس تم سن دین و امره عصینا تم سندس حکم اسکور اس نافرمانی یم سات یہ بوز شیخ حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دون جواب ہم ساتھ تیمو بوزی پا شیچ تیمو فرمو الا تعجبون تو شنا تعجب گا سان یاد پیٹھن کیف یصرف اللہ عنی شتم قریش ولعنہم صحیح بخاری روایہ کہ اللہ تعالیٰ ہن کت پیٹھن ہٹو منش قریشن ہن بد کلمی بیتی ہن لعنتا جیشو بڑ سمجھن لائق کہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اخ تہس اسم گرامی اس یہ کران بگاڑ محمد پہ مزم من ولاذ بیش ام پہ یم کلام یم تہ بوزو کہ تہد دین ترو اس تہس حکمس کر اس نافرمنی یعنی اس مانا اس ماننے خاطر تیار مگر فرما محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تھی وچو تھی دیو دھیان ات کہ کت پہ وٹو اللہ تعالیٰ ہن یہ لانتان بیہ بد کلمی مینس بارس مز سہ کت پہ فرما یشتمون مزمم و یلعنون مزمم و انا محمد فرماوان یم چھ بد کلمی کران مزممس یم چھ لانتان کران مزممس بچس محمد صلی اللہ علیہ وسلم گو اللہ تعالی کرن رحم اگر تم لفظ محمد ونت یم کلام کران تیل اس تک بدل اخ معامل مگر یہ رب سند فضل کہ جہالت اندر اس یوتہ انتہا کہ یمن رود نہ اتھ اندر یہ ہس تس ونان مزمم یہ کت گھس تم پہ پھٹ ات ذات اسم گرامی محمد صلی اللہ علیہ وسلم یہ اللہ تعالیٰ سن حفاظت اللہ تعالیٰ کرن یا دینس پریت زمانس من حفاظت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ روایت یت من بیان کران کہ اک وز یمن آغاز ایامن من کعبۃ اللہ نشن نماز پران محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اتنس اس قریشن اک جماعت بہت یہ با آغاز ایامن من رسول اکرم صلی اللہ علیہ وسلم سے کمی انداز کر کفار و مشرکین و معاملہ تحت بارس مز یم چیز عرض کران فرمائے ہم ساتھ یم نماز پران اس کفار ہم ساتھ یمن وچھان چھے تم چھے پان وین کتھ کران کیا چھے بنا دبا الا تنظرون الی ھذا المرائی تو چھنا یہ بس دکھاوا کرن ولس ہاون ولس کن وچھان یہ گھس وار دھیان سان بو یہ دلیل کیا تاز اتندر سانہ خطر رہنما خطوط اول یہ کہ یت دینس خطر کم تکالیف تل محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم
እሱች ለማይ ፍክሪያዬ ኪ አስካህ ዲዩት አዲነስ በድል محمد الرسول الله صلى الله عليه وسلم يعني اسكو اسقادر كر الدينس دويم يي كي امز داعي يسكو ترز دينش كاتا هسي كرا داعي گونم بس جمع دو اس ممبر اس پر خيس بحث تي مسلمان چو پرت کا مسلمان داعي كي امز چ پرت کو ني موقع اس پر اتنا سم اس موقع محل اس اتنا سم اس دينش كات کر اس لیے چو داعي پتہ ییٚلہِ دعوت دی أمِس کم مسایلن ہُنٛد سامنہٕ پے کرُن کمن تکالیفن ہُنٛد سامنہٕ پیٚیس کرُن یہِ کِتھ پٲٹھۍ کرِ تِم خوش اسلوبی سان برداشت اُسوے حسنہ چھُس محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اما چھُ کفار و مشرکین پانہٕ ؤنۍ دپان الا تنظرون الی هذا المرائی وٕچھِو یہِ چھُ ہاوان تۄہہِ پنٕنۍ نٮ۪ماز برابر چھُ آز یِتھے پٲٹھۍ گژھان تُہۍ اگر پرٛٮ۪تھ کُنہِ قدمس پٮ۪ٹھ تہِ کٔرِو کمپیرِزن تۄہہِ نیرِ پانے کُنہِ جایہِ چھِ أسۍ تمہِ برونٹھ تہِ نیران یہِ مکٕکۍ مشرقیٖن تہٕ کُفار ٲسۍ کرُن امہِ پتہٕ چھِ دپان پانہٕ ؤنۍ اکھ أکِس چھا وۄنۍ تۄہہِ أنٛدرٕ کانٛہہ انسان یُس فلٲنۍ قومہٕ کِس غلازت کِس ڈیرس نِش گژھِ چوٗنٛکہِ بعض جمٲژن بالخصوٗص تتھ زمانس منٛز ٲسۍ بعض علاقن تہٕ بعض قومن آسان پنٕنۍ غلازتٕکۍ ڈیر یِم زن یتھ زمانس منٛز وۄنۍ چھُ تھوڑا مٔزیٖد اتھ بارس منٛز تھوڑا ٹیکنیٖکس اختیار کرنہٕ یِوان بہرحال یہِ چھُ پرٛٮ۪تھ سماجن ہُنٛد ضروٗرت آسان کہِ غلازتن ہُنٛد گوٚژھ دوٗر پہنتھ ڈمپ کرنُک انتظام آسُن. امہِ پتہٕ چھِ بیان کران راوی عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ بیان کران کہِ پتہٕ چھِ ونان اکھ أکِس گژھیا تۄہہِ أنٛدرٕ کانٛہہ انسان تتہِ انہِ کٲنٛسہِ جانور سُنٛد ڈوٗ بیٚیہِ انہِ تٔمۍ سٕنٛز مزیٖد غلازت امہِ پتہٕ دی ییٚمِس شخصس ہنا فرصت یوٚتامتھ کہِ یہِ سجدس انٛدر وسہِ أتی کرٮ۪س خدمت. یہِ چھِ پانہٕ ؤنۍ وۄنۍ وٕچھو وۄنۍ چھُ سونٛچنُک مقام یہِ مجلس کتنسن چھُ سونٛچنُک مقام. مجلس چھِ کعبت اللہ کِس صحنس منٛز لٔگِتھ بٔڑ کٲم چھِ یِم سمجان کہِ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم واتناوو تکلیٖف. احمد فرمان راوی عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فم بعث اشقاهم ساروی کھۄتہٕ بوٚڑ بارٕ بدبخت یُس تِمن اندر اوس سُہ ووت. امہِ پتہٕ ییٚلہِ آو یہِ اورٕ غلازت ہیٚتھ ؤچھ وۄنۍ سجدس انٛدر ٲسۍ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اوٚتامتھ پیاریو ہنا دوٗر پہن. وۄنۍ ییٚلہِ وٕچھن یِم ؤتھۍ سجدس انٛدر أنِن یہِ سٲرٕے غلازت ترٲوٕن شانہِ مُبارکن پٮ۪ٹھ گردٕنۍ مُبارکن پٮ۪ٹھ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. بیان کران راوی فضاحکوا حتى مال بعضهم الى بعض من الضحك. اَمہِ پتہٕ لٔگۍ پانہٕ اَسنہِ یِم کُفارو مُشرِقیٖن فرمان یوٗتاہ لٔگۍ اَسنہِ کہِ ییٚمہِ ساتہٕ تِژھ کانٛہہ اَسنٕچ مجلِس لگان چھِ تہٕ اَسہِ سارنٕے چھُ پتہ کہِ اَتھ اَنٛدر چھُنا أسۍ وَنان کہِ ہے تِم حظ پے پَتہٕ اکھ أکِس پٮ۪ٹھ اَسان اَسان. یی کران بیان عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ فرمان أسۍ پے تِم اکھ أکِس پٮ۪ٹھ اَسان کَس خلاف محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. نیرن وول درٛاو امہِ پتہٕ ووت شیٚش ہیٚتھ فاطمہ تہٕ زہرا رضی اللہ تعالیٰ عنہا. امہِ پتہٕ ییٚلہِ تِم آیہِ دوران دوران امہِ پتہٕ وٕچھِکھ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم امہِ پتہٕ تُجِکھ یہِ غلازت تِمن نِش کٔرٕکھ دوٗر. ؤتھۍ ییٚلہِ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دعا کوٚرُکھ اللهم علیک بقریش اللهم علیک بقریش اللهم عليك بأمر ابن هشام وعتبة بن ربيعة وشيبة بن ربيعة والوليد بن عتبة وأمية بن خلف وعقبة بن أبي معيط وعمارة بن الوليد. يمن دشمنا يمن تقليب واتناون والن هند ناو هيت كورو قات موكس بيتن دعا عباد حضرت محمد الرسول الله صلى الله عليه وسلم ومشور رب سند أحتبار اسمز إجابت فرمان راوي عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ فرمان فواللہ بس اللہ تعالیٰ سُنٛد قسم لقد رأیتهم صرعا یوم بدر مےٚ وٕچھ اکہِ اکہِ تِم بدرٕ کِس مٲدانس انٛدر
تحس نحس غصا تکر گچت بیاما فرما ثم صحیبو الى القلائب ام بد آیتی مکس چحس اندر اتراونو بادرس اندر ام بد فرمو موقس پرن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم و اتبع اصحاب القلائب اللعنه یمیت چحس اندر آو اتراونو ظاہر وچو تا یہند ہو حال کیا چو ام پت چھو یمن پتی اللہ تعالی سن طرف لعنت شنو الله يتنا سنش زمصل نمبر اك كي محمد الرسول الله صلى الله عليه وسلم هند وما ارسلناك الا رحمه للعالم ورتم باوجود يستو هندي دعاي بعد شو علماء كور بيان فرمو كي شنو ذاتي معامله يشو معامله تي كي ازي يمو كور رب سند دين ٹھکراو نس اندر اك شديد قسمش بغاوت دوم معاملہ چھ یہ کہ اللہ تعالیٰ نش یہ سوری مسئلہ گسان یو ہی اس تم سندس دینس سی کران اس معاملہ کرن وول آو تو اس ات بارس من کم کی پت کی یا زمانس من میڈیا یوتھ یہ دور دورہ تھی وچان کہ مسلمان اک گو یہ کرا ات دینس قدر یہ کرا ات پہ عمل یہ دیا ات خطر قربانی تر بجائے تھی پریت دہ وچان ٹھٹھ تو مخول سپدان استحزا سپدان مذاق کرنا دین ست یہ مذاق کرن وول آسان بسا اوقات مسلمان رب سن فرماون یا حسرتن علی العباد وای افسوس بندن پہ ما یأتیہم من رسول الا کانوا به یستہزئون یل تی کہ پیغمبر آخ تمس کورک مذاق یہ ٹھٹھ تو مخول سلسلہ جاری وچان سنتن ست ات شریعت ست ات طریقہ کار ست اس اندر تراو یم تکالیف تلت حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم صحیح روایات اندر آمت یہ ونن وول کہ تراو غلازت یہ اس ابو جہل یہ گسن وول تو انن وول یہ اس عقبہ بن ابی معیط ام پتہ کت پہ کر اللہ تعالیٰ ہن تم بدر کس مدان اندر لعنت تمیک تذکر بوزو تہ ام پتہ کور دعا پتہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم اللهم اعنی علیہم بسبع کسبع یوسف کہ حالات گئی تیت دینس خاطر گئی وقت تنگ ام پتہ کورک دعا ربا مے دیو مدد یمن دشمنانی دینن ہندس بارس مز یوسف علیہ الصلوۃ والسلام ہز قحط سلی ست یعنی تس تھی قحط سلی کر یمن پہ مسلط مقصد چھ کہ پہن یہند کافی حیات گوس تنگ گسن مطلب چھ کہ یم گس اللہ تعالیٰ کن رجوع کریں گس سمجھن ات پہ زمانس مز تھی وچان چھ کان انسان چھ آسان یل وت پکان چھ سہ آسان سوچان کہ یعنی بس پکان تو بی کان مگر ام پتہ یل ونوس ہے ربس کنت رب سند رجوع رب سند معرفت رب سند عبادت رب سند دین ولیاذ باللہ بزبان حال چھ دپ تی کیا گو سکوز گو ام پتہ یم سات اخ معمولی زیر لگان چھس پتہ چھ بسا اوقات دہن وہن بلکہ ہت وادن نفرن ہز عبادت کن زون کر تمس خاطر سہ ٹھوکر آسان مبارک یم ٹھوکر سہ اللہ تعالیٰ ہس کون یہ اللہ تعالیٰ کر سنس دین و ایمانس حفاظت یہ اس دعا رسول اکرم صلی اللہ علیہ وسلم ہن کہ ات گئی اجابت فرماوا راوی یل یہ دعا قبول گو فحصت كل شيء حتى اكل الميتة والجلود يم مشركين وكفار يم لگ پت مردار خود مرد جانور کھنی يم لگ پت اگر کن جائے کان بست آسیا کان چمرا آسیا سج لگ پت ساپنی يم لگ پت يم يم سات نظر اس تلان يم اس دپان دوہ ہیو چھ اس باسان ام پت اس دپان یہ دوہ کیا یہ اس نبو تکلیفو بچے ست قحط سلی ستن اس یہ دہ ہو باسا ات حالات آئی پہ کر حالات اندر آو ابو سفیان اس ام وز کافر اس یہ آو در خدمت حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم
دپانچو انك تعمر بطاعت الله تو چھو اللہ تعالی سنز فرمان برداری ہوند حکم دیما وچو یہ بوزو بیان ابو سفیان ممکن اس ونان چھے سری رضی اللہ تعالی عنہ و ارضا تو کیا زدیم چھے پاک صحابی مر بس عرض کرنا یہ آغاز ایام انماز مشرکین اندر سردار اندر چھو ابو سفیان مگر آت موقع پیٹن تیوان یتمنو اس پن مطلب اچکات ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اس خدمت اس مز یمی انداز پیش کرا سانی خطر کیا چھو اتھ اندر نقطہ نقطہ چھو کہ ام زمان کس کافر سنس شہادت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اس بار اس مز دپان انکا تعمر بطاعت اللہ تو چھو اللہ تعالی سنس فرمان برداری ہوند حکم دیوان و بصلت الرحم بے چھو تے رشتہ داری ہنز پیرری ہوند حکم دیوان و گو اوتام چھو ابو سفیانس بے امسی جموت ایمان کہ یم کس کات چھو بنا یم کیا دعوت دیو یہود مشن کیا مگر ام پت کت پر چھو پانن کیس پیش کرن دپا و ان قومک قد حرکو تو چھو نا مچھا یہ تو ہن قوم یہ گو تباہ و برباد فاتو اللہ لہم یہ خطر کرتو وین دعا یعنی یم گس تمہیں عذاب اندر نیرن اس عذاب کا حد سالی سجن من گو ام پت کیا کران محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تم کران ات موقع پہ دعا مگر اللہ تعالی سن طرف یوان فارتقب یوم تعت السماء بدخان مبین انتظار کریو حضی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ آسمان گوس نون دو احتیون مفسرین انہوں دا تفسیر شاہت اندر یہ ہے کہ یمن گچے پور فکر تارو کہ اللہ تعالیٰ سے جس دین اس کت پٹھن کو ریمو انکار تو بغاوت تو جس رسالت اس کت پٹھن کو ریمو ٹھچ تو مخول اس تارو من فکر ہانا کریو انتظار ام پت وچان اس بے کس موقع پہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آسان تلاوت کرا تلاوت اس اندر گسا آواز ون باقی ان لوکن نشن واتا ہنا آواز کفار و مشرکین یمن گسا یہ بار غیران ام لاگان بد کلمی کرن قرآن کریم کس بارس مس اب چھ بہ عرض کران اس یہ دعان ہن معاملہ چھو یہ چھ ذات معاملہ روس تکیاز حدیث مبارک چھ ایسی واضح من تقام رسول اللہ صلی اللہ علیہ وسلم لنفسه قط زہی چھن پن ذات خطر انتقام ہوتمت حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اسے یہ چھ دین معاملہ ابد امساد اس بچان کی قرآن کریم اس اندر تھی قرآن کریم کس نازل کرن والس تھی بر ونا دشمنانی دی ات موقع پہ اللہ تعالی نازل کران ولا تجہر بصلاتک ولا تخافت بها وابتغ بین ذلک سبیلا بلند محض کرو تلاوت ہت پن آواز یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اد زیادہ پوشی دت ما کرو آواز اگر ہنا کرو یو زن تو پان بوزن اعتدال چ آواز شو علماء بیان کرن یو انسان پان بوز وابتغ بین ذلک سبیلا اگر تو یسان چھو بڑی پارون تلاوت چونکہ تلاوت اس مش علماء بیان کرن اگر اک انسان پوشید کر تلاوت تات مقابل اگر بڑی کر بڑی کرنس من چھو ثواب زیادہ تکیاز یہ بوزی تھی تمس گو پارنک تہ ثواب بوزنک تہ ثواب وان اگر بیکس تکلیف معاملہ گس تیل کر لوت تیل کرن تیوتا لوت یوت کہ یہ پان بوز تو بس وان اگر بسا اوقات ریا کری ہوں یو ڈر آس تیل کرن پانس سے تیل گو سم آیات یمن مز آمت کہ پنس نفس سے کرو اللہ تعالی سن ذکر تم طریقہ تلاوت بس اوقات کرنے یو اس لیے یتنس یوزن مسئلہ اس عرض کرن چھو ات تلاوت ات قرآن نازل کرن ولس تہ ون تم بدرد محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ام پت کور اللہ تعالیٰ حکم کہ تھی کرو حس پن آواز پاس تو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یوت نمن تکلیف واتن تہ موقع یہ ابو جہل سن بیاکھ اک واقعہ سن صحیح مسلم اندر روایت چھے حل یعفر محمد وجہہ بین آدھوریکم
پرسن ایک ساتھ پنس جماعت آز کل یہ محمد تہ بروٹ کن بہان سجد کرن دوبک آ تیش کران دپن ولہ تہ ول عزا قسم چھم لا تو عزا سند لا ان رایتہ یفعل ذلک لاتعن علی رقبتہ او لاعفرن وجہہ فی التراب قسم چھم لا تو عزا سند اشیل یہ پران دپان ہے ابو جہل تہ کیا بلائے چھوس لا تو عزا سند قسم یت وچھو تو یت چھو اگر کان شخص تہ یم سات ون نبی یس پتہ صلی اللہ علیہ وسلم گڈ وچھو لفظ کم آئے ون دزگیرس پتہ یور دپس یہ چھ جائز یہ اس کفار و مشرقین ہند طریقہ یہ فرمو رسول عبد صلی اللہ علیہ وسلم من حلف بغیر اللہ فقد اشرک یس اللہ تعالیٰ سن قسم ترائیت بک سن قسم ہاو سہ شرک کران دپ ہے بہس نا ات مسلکس پہ بوزن سہ کت مسلکس پہ ابو لہب ابو جہل چھ قسم ہاو واللہ چھ ول عزا اللہ تعالیٰ سند قسم ترویت لا تو عزا سند قسم ہاو اس اخ انسان یہ سمجھ کہ قسمس من در حقیقت عظمت عقیدہ آسان محبت عقیدہ آسان انسان ہاو ٹھٹ سند کن اٹھ سند قسم اگر اس وچھو عرف اعتبار توے وچھو اگر کانش بعض لوگ چھ شرین ہند قسم ہاو پتہ کان شخص دپان فلان بچہ سند قسم یل اس وچھان یہ کیاز ہاو ام سند باقی ترویت یہ زیادہ ٹوٹ آسا بعض پان ونان تہ سم نا ات پہ ٹوٹ گو یہ سارے قائد معلوم کہ قسم ٹھٹ سند ہاؤن مومن سند ساروی کھت بوڑ ٹوٹ یس ونان محبوب اعظم سہ اللہ تعالیٰ والذین آمنوا اشد حبا للہ اوے ددار واتان امس غیر اللہ کس قسم ہاون ولس ایمانس اوے چھ سس دپان کہ رب سن قسم ترویت یم غیرن ہند قسم چھ ابو جہل سن زوات اب کیا چھ ابو جہل دپان غیر اللہ قسم ہوت اگر میں وچ یہ کران یعنی محمد وچھم سجدہ کران صلی اللہ علیہ وسلم یات کرس تروس پن قدم گردن مبارکس پہ یہ تم سن الفاظ اتعن علی رقبته نت کرس لاعفرن وجہہ فی التراب تم سن چہر ابو طالبن کیا ون ابیض یستسقی الغمام بوجهه روشن چہر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یمی بدولت آ ابرس نش رود ہے طلب کرنے سمال الیتاما اسمت للارملی یتیمن ہند سہار بیوہن ہند داد رس محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر یہ کیا ون دپن تہد روئے کر بہ خاک آلود اگر بہ وچن سجدہ کران والعیاذ باللہ ابت فاتا رسول اللہ وهو يصلي رابی کرم بیان یل آو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نش تم نماز پارا پتہ گو پن کھور تراؤن خطر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم گردن مبارکس پہ رابی کرم بیان یتھی بروٹ پوک ات سی زن گو امس ہنا دک ہو پات کن ون پیوان وس یور اتو سوان بچاؤن پن پان امس چھ اتھا وتھا یوان کہین ات کھور چھن امس کنی لگان یوتامت یہ پیو پات کن بیان کر امس آو پرسن ٹھے کیا معاملہ گوئی دپن ان بینی و بینہ لخندق من نار و حولا و اجنحہ کیا ونو بہ یتھی بہ گوس یمن نزدیک یمن ام قسم کی معاملہ کرنے خاطر بہس منز باغ وچان اک خندق اک چہ اک نارک و حولا و اجنحہ بہس بہ خوفناک پکھ وچا پار وچا یم پار امس سنجش لایان یوت کی یہ پات چھ پیوان فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحیح مسلم اسندر روایت فرما محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم لو دانا منی اگر آت موقع پر عبداللہ ابو جہل میں نزدیک آئے یو لکت تفتح الملائکہ ادوان ادوا اخفتان کرہانس فرشت الگ الگ یہی واقعہ کر اللہ تعالیٰ سورۃ العلق اسندر بیان کلا ہرگز ان الانسان لیطغى
بیشک انسان سرکشی کران ارا حستگنا یتھی کہ پانس سہ وچان ہنا سہ بنو مالدار سہ بنو کیا تام تس بنو کیا تام ان الى ربک رجعا یل کہ زن واتن چھس پنس پروردگارس نش ارائیت الذی ینہا وچھو نہ تہ سہ نفر اس رکاوان اس عبدن اذا صلى بندس یل سہ نماز پران رکاون وول ابو جہل نماز پران وول بند محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارائیت ان کان علی الہدی کیا چھ چون رائے اگر سہ ہدایت اس پہن چھ یعنی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بنی کیا سہ یل سہ ہدایت وولس یہ چھ کرا او امر بالتقوی بیل سہ پرہیزگاری ہند حکم دیوان ارائیت ان کذب و تولی حال کیا یم سند اس انکار کران تو بت پھر ژلان یعنی ابو جہل اب پتہ یہاں ابو جہل ات موقع پہ آسان ونان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم الم انہک عن ھذا الم انہک عن ھذا بس نہ دپان یہ معاف کران بس نہ دپان یہ معاف کران یہ کیا نماز یہ کس عبادت تو کران یہ کم سید تو کران بتاو یاد کہ مے چھ بوڑ جماعت سہ چھک نہ اس نش محفوظ یہ بیاکھ غرور آس دین کین دشمن اچھ بوڑ جماعت یسو تی گو دین تمی طریقہ گھو پکن مگر اللہ تعالیٰ کیا فرماوان فرما فل ید او نادیا دین پنس بڑس جماعت ناد سند او زبانی اس دمو پن فرشت تم فرشت سوزو ام عذابک فرشت ام پہ وچو تم سن سہ بڑ جماعت اس سہ لگیا تمس بکار کن سان عذاب کن فرشتن ہن بن سہ شکار نتیج گہ درا ابو جہل سن سہ ساری زانا اس لیے یہ سہ صورت حال یم سامن پیو کر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر ات سیس وچان کہ دین کن دشمن ہند حال کیا یہ اکہ طرف ان واقعات اندر اس طرح فکر کہ کت پہ کر تکالیف برداشت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یا دینس خاطر ام پہ تھوک یہ توحید و رسالت علم بلند تک اس بحثیت دائی تت اندر رہنمائی کہ اس پین بسا اوقات کم و بیش بلکہ بغیر عرض اکثر پہ اس کم ہوئی اللہ تعالیٰ کرن رحم تاز فرمو پان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو بہ عذاب رب سند وتہ اندر دن آمت اس نہ دن یل تمو فرمو ام پہ کیا ہیکو ون کہ ام کھوتا عذاب اس لیے مگر دائی اس گھر پتہ آن ہمیشہ کہ الحق مر ولو کان در سہ دپان بہس ونا پوز یل تمس یقین پوز تیل گھس تمس تھی سی یقین آن یہ ٹوٹ یل یہ ٹوٹ تیل پتہ کہ لگے لوکن ٹوٹ یل ٹوٹ لگے اکس انسانس تیل کر سہ تم قسم پتہ ردود یعنی رد عمل ریاکشن آم سن سوئے اس لیے تم چیز اکس انسانس ذہنی طور تک خطر روزن ہمیشہ تیار ساروی کھت اہم یہ کہ یہ تکالیف تلت اس دین اس نشن واتن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آت دینس کس قدر کر اس کت پن ات دینس نشن ونکنس غافل تو جاہل بنان اس کیا ات نعمتس قدر کرت یہ ہچنک یہ عملاؤنک تو بیم تامت واتن اہتمام کران یہ فکر گھر اس اندر پید گھن رب العالمین کرن اس سارے اصل ہدایت سہ دین اس رسول اکرم صلی اللہ علیہ وسلم مشن برونٹ پکناؤنک توفیق بٹھکانا ہوں ازل سے بٹھکانا ہوں ازل سے مجھے گر جانے دے اپنی رحمت کے سمندر